او منهنجي محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. او منهنجي جاني کي جلدي چئو سڪ ڏاڍي لڳي آهي. جي رٺل وا مون کان دلبر، جي رٺل وا مون کان دلبر، تڏيان پري چائي. او يارو محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. او منهنجي جاني کي جلدي چئو سڪ ڏاڍي لڳي آهي. جي رٺل وا مون کان جاني، جي رٺل وا مون کان دلبر، تڏيان پري چائي. او يارو محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. او پنهنجي پياري کي ڏسڻ لاء ڏاڍو بيتاب آهيان. او پنهنجي پياري کي ڏسڻ لاء او ڏاڍو بيتاب آهيان. او ڇو ٿو مجبور ماڻهوء کي هو ستائڻ چاهي. ۽ ڇو ٿو مجبور ماڻهوء کي هو ستائڻ چاهي. جي رٺل وا مون کان جاني، جي رٺل وا مون کان دلبر، او تڏيان پري چائي. منهنجي محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. او يارو محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. هي نماڻي نور احمد جو اٿو هي عرض مٺا. هي نماڻي نور احمد جو هي اٿو هي عرض مٺا. هي جاني هڪ ڀيرو بروهي کي اچي گل لائي. جي رٺل وا مون کان جاني، جي رٺل وا مون کان دلبر، او تڏيان پري چائي. يارو محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. ۽ منهنجي محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. جي رٺل وا مون کان دلبر، جي رٺل وا مون کان جاني، او تڏيان پري چائي. يارو محبوب کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. او منهنجي جاني کي جلدي چئو سڪ ڏاڍي لڳي آهي. ماشاءالله ماشاءالله. اڇا جي توهان هن ٽريڪ ۾ ماشاءالله ڪافي هيپي ٿا نظر اچو، توهان ته بيوفائي جي لاء هي ٽريڪ نظر بس مون کي ڏاڍو ياد پيو اچي ڪاشف، ڏاڍو ياد پيو اچي. ڇا جي ڪري توهان جي ان سان مڱڻي جي ڪري ٽٽي وئي؟ بس انهي جا اهي افعال آهن، فون تي ڪڏهن ڪنهن سان ڳالهائي ڪڏهن ڪنهن سان ڳالهائي، انهي جي ڪري مان مڱڻي ٽوڙي معنيٰ توهان شڪ به ڪندا آهيو؟ شڪ ڇو نه ڪيانس، پنهنجي اکين سان ڏسندي مان، سدائين فون بزي، سدائين فون بزي، پوء ڇا ڪيان؟ شڪ ڪيو پر گهٽ ڪيو، زياده نه ڪيو توهان. او منهنجي ڪاشيء کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي، جي زويا توکي آهي نمبر مون کي ڏي ملائي. پوء ملائي ڏي نه نمبر ته ڳالهايانس. جي بريڪ ٿيندو مان توهان کي نمبر ملائي ڏيندم، توهان ان سان ڳالهائجو. هن کان پوء توهان ڇا پنهنجي واقعي گهر ويندائون يا؟